بسم الله الرحمن الرحيم إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين إن الله لا يستحيي یاسین زبر یس طاح زبر طح لا یستح یا کھڑی مد زیر یی لا یستحیی ان یضرب مثلا اس نون کو ساکن کر دیں گے، حمزہ کو یا کے ساتھ ملائیں گے، ان یضرب مثلا ما بعوضة، لام کو میم کے ساتھ ملائیں گے، مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم، اس نون کو ساکن کر دیں گے، میم کو را کے ساتھ ملائیں گے، من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به نہیں ادا کریں گے، ويهدي دال یازر دی به كثيرا وما يضل به إلا الفاسقين